أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون زبنا، صاد زبر صو، نصو، بدو پیش بن، نصب، وقفا، نصب، خو پیش خو، شین پیش شو، خوشو، بدو پیش بن، خشوب، وقفا، خشب، غين زبر غا، با زبر با، غابة، را زبر را، غبارا، تدو پیشتن، غبارات، وقفا، غبارة. قاف زبر قا، تا زبر تا، قاتا، را زبر را، قاتارا، تدو پیشتن، قاتارات، قاتارة. حا زبر حا، را زبر را، حرا، جیم دو پیش جن، حراج، حراج. همزه زبر ا، خو دو پیش خون، أخن، أخ. همزة زبر أ، حا زبر حا، أحا، دال دو پیش دن، أحد، أحد. زا زبر زا، با زبر با، زبا، دال دو پیش دن، زبدن، زبد. ح پیش حو، میم پیش مو، حمو، را دو پیش رن، حمر، حمر. قاف زبر قا، تا زبر تا، قاتا، را دو پیش رن، قاتر، قاتر. میم زبر ما، را زبر را، مارا، ضاد دو پیش ضن، مرض، مرض. عين زبر ع، را زبر را، عرا، ضاد پیش ضن، عرض، عرض.
قاف زر قي طا زبر طا قطا عين دو پیش عن قطاع قطاع با زر بی یا زبر یا بیا عين دو پیش عن بیاع بیاع غين پیش غو فا زبر فا غين پیش غو را زبر را غورا فا دو پیش فن غرف غرف خا پیش خو لام پیش لو خلو قاف دو پیش قن خلق خلق ميم زبر ما لام زبر لا مالا كاف دو پیش کن ملك ملك رو پیش رو سين پیش سو رسو لام دو پیش لن رسل رسل ظا پہ ظو لام زبر لا ظلا لام دو پیش لن ظلل ظلل نون پیش نو زا پیش زو نزو لام دو پیش لن نزول نزل قاف زبر قا سين زبر سا قاسا ميم دو پیش من قاسم قاسم قاف زبر قا دال زبر دا قادا ميم دو پیش من قدم قدم همزه پیش او ذال پیش ذو اذو نون دو پیش نون اذن اذن سين زبر سا کاف زبر کا ساکا نون دو پیش نون سکنن سکن ظا زبر ظا ميم زبر ما ظما همزه دو پیش ان ظمأ ظمأ